چوری کزر سے عید کے ایک مقابل مونٹی او انین گفتار سے عید کے ایک انین مون مقابل او انین گفتار سے لکھتے تڑک ہری تٹی رونا زبان کتار سے عید کے ایک مقابل مونٹی او انین گفتار سے لکھتے تڑک ہری تٹی رونا زبان کتار سے اجتم پک کاٹوں نا میراک ہم بازم سنوں اجتم پک کاٹوں نا میراک ہم باز مت سنو ار موڑ ہر دولو کی کس سوچ کر پائک سردار سے لکھتے کڑک ارہی تٹی او ناز بانگ کتار سے چورک سردن اور ستم تھا انتیائے کہ ایک یزید اس داس کان اور ستم تھا انتیائے کہ ایک یزید اس داس کان عشق ٹی شو لکھ دتتے پے شہید اس داس کان اور ستم تھا انتیائے کہ ایک یزید اس داس کان عشق ٹی شو لکھ دتتے پے شہید اس داس کان چاکریو دمز سے ٹی آلے بات سنے چاکریو دمز سے ٹی آلے بات سنے دار ہے تک ہر دویا شے مرید اس داس کان عشق ٹی شو لکھ دتتے پے شہید اس داس کان بلوچی غزل سے مجنون صاحب تھے نا تم شبیاتا گلے میں مانو کرتا شبیاتا گلے میں مانو کرتا اے زندہ شاہیے من زیال کرتا شبیاتا گلے مطلب چھمے ملا یمن الکے مسیت ہے چھمے ملا یمن الکے مسیت ہے پلو ٹھگ نازل آزان کرتا پلو ٹھگ نازل حزان کرتا زندہ شاہی منزیان کرتا میرو کے دل پدا لوٹی تھی زندہ میرو کے دل پدا لوٹی تھی زندہ پمل کیسے او مان کرتا مل کیسے او مان کرتا اے زندہ شاہی منزیان کرتا مطلب علی راز کرتا سودائے سکے علی راز کرتا سودائے سکے وشیداتا میں تاوان کرتا وشیداتا میں تاوان کرتا اے زندہ شاہی منزیان کرتا شبیاتا گلے مہمان کرتا اے زندہ شاہی منزیان کرتا سخاوت ادبی کاروان بلوچستان یوٹیوب چینل سبسکرائب کرنے کے سبسکرائب نہ بٹنا کلک کبو نہ ناپوس کو نگا ویڈیو تے حاصل کرنے کے بیل آئیکن کلک کرنے اس سند پیرے نما میرا تھا ملاس سخاوت ادبی کاروان بلوچستان